نعرہ تکبیر، اچھی آواز نال جواب دینا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، بابا سے بلند نعرہ حیدری، غدیری منظر بنا کے ہاتھ اونچا کر کے نعرہ حیدری، سب نو میری طرفوں جشن عید غدیر مبارک۔ اجازت ہے میں تھوڑی دیر مولا دی ثنا خوانی کر لوں۔ بسم اللہ، پہلی پہلی سطر عزت حیدر کرار دے حوالے نال۔ علی ہی بولتا تھا عالم گفتار سے پہلے، بسم اللہ کرم، نظم مولا، علی ہی بولتا تھا عالم گفتار سے پہلے، ثاقب صاحب نیاز مولا توجہ، علی ہی بولتا تھا عالم گفتار سے پہلے، علی کا نور تھا خلقت انوار سے، سارے بولو بسم اللہ، علی ہی بولتا، ایک لفظ آ رہا ہے سنسار ہندی زبان دا لفظ، او دا مطلب ہے کائنات عالم، علی ہی بولتا تھا عالم گفتار سے پہلے، علی کا نور تھا خلقت انوار سے پہلے، شاداب مجھ کو محمد کی رسالت کی قسم، علی کی مٹھی میں سنسار تھا سنسار سے پہلے، بسم اللہ کرم۔ بڑی جلدی دے نال ایک شعر مولا رضا بادشاہ دے قصیدے دا، اُدے بعد ایک شعر ولی العصر دی عزت دے حوالے، غور ہے نہیں، حیدر اقرار دا ذکر ہو گیا، اے سارے علی ان سارے محمد ان، صلوات اونچی آواز نال پڑھو، جشن علی پڑھو تے میں جناب نو قصیدہ سنا۔ بسم اللہ، تو سن میرے سوزی بھی بننا ہے، وہ مولا رضا ہے، وہ مولا رضا ہے، وہ مولا رضا ہے، کہ ٹکڑوں پہ جس کے، بسم اللہ، زندگی دراز، خیر انہیں وہ مولا رضا ہے کہ ٹکڑوں پہ جس پہ جہاں، جس کے جہاں پل رہا ہے، نیاز حسین مکمل توجہ، کون رضا، کس منصب دا مالک رضا، کس عزت و عظمت دا مالک رضا، نیاز رضا مکمل توجہ، فرشتے بھکاری نبی مانگتے ہیں، زندگی ذرا دے، فرشتے بھکاری نبی مانگتے ہیں، رضا سے مدد تو ولی مانگتے ہیں، زیارت زیارت کی خاطر کھڑا مصطفیٰ ہے، بسم اللہ کرو، یا علی یا علی، ایک صلوات اچھے آواز نال پڑھو، میں جناب نو اچھوت جے انداز وچ، اللہم صلی اللہ علیہ وسلم، ولی العصر مولا دی عزت دے حوالے نال، ظہور دے حوالے نال، اکو شیر بڑی جلدی دے نال، صلوات پھر بھی بلند آواز نال، طرز ایسی، دھن ایسی اس قصیدے دی، جی میرا دعویٰ ہے میرے تو پہلے کسے نہیں پڑھی ہوں، تو منبر تے کھڑا اگر میں مکمل نبھاون دی کوشش کراں تے تسی میرا حق رکھے آئے نہیں، اور اج تو وڈا خوشی والا دن پورے سال چ کوئی نہیں، ادا کر دے ویا، عطا کر دے ویا، عزت ولی العصر تے بلند صلوات پڑھو، میں جناب نو قصیدہ سناواں، اللہم صلی اللہ علیہ وسلم، ا
شاہد شاہ دوران بسم اللہ شاہد سارے زمانوں کے لیے آ غور نہیں فرما رہے تھی بڑی مشکل جی گل شروع کی تھی ایکو شعر پڑھنا ہے تو جناب دیا زحمت تمام میں سمجھ رہا ہوں شاید مشکل گزر رہی ہے شاہد سارے زمانوں کے لیے آ سب پر زندگی دراز ہو مولا تہن سلامت رکھے زندگی دراز ہو بسم اللہ بڑی جلدی دے نال میرے مولا ولی العصر مولا میرے صاحب دوراں مولا مہربانی فرماؤ تشریف لایاؤ غور ہے نا جی ولی العصر دی عزت دا شعر سناوا صلوات با آواز بلند اللہم صل علی محمد جن سے تیرے اجداد کی پھیلی ہے ولایت جن سے تیرے اجداد کی پھیلی بسم اللہ کرو زندگی دراز ہو اچھا کنجوسی نہ کنا اس قصیدے دا دوسرا شعر بھی سنا دے اگر جناب دی مرضی ہو صلوات با آواز بلند اللہ بسم اللہ ہر چشم آزادار میں ہے تیرا ٹھکانہ ہر چشم آزادار میں ہے تیرا ٹھکانہ اے پاک مکی خالی ٹھکانوں کے لیے آ شاہ دوراں بولو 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 سخی لال قلندر نہیں نہیں کیڑا وقت ہے اتنا خوبصورت پڑے